اسلام عليڪم ناظرين خبر اوهان تائين شيئر ڪيون پيا ڇور کان رپورٽ ايس آر سوڍو موجب العظيم شاهه ڪرڪيٽ گرائونڊ ڇور تي مرحوم غلام مصطفيٰ نوحڙي جي ياد ۾ فري انٽري عزيز الله نوحڙي مرتضيٰ نوحڙي ۽ سرور نوحڙي پاران ڪرايل تمام بهترين tape ball cricket league tournament جو final match king Arbab cricket club Chhor ۽ young star cricket club Chhor وچ ۾ ٿيو ڪنگ ارباب ڪرڪيٽ ڪلب پهرين بيٽنگ ڪندي مقرر 10 اوورن ۾ 134 رنسون ست وڪيٽن جي نقصان تي ٺاهيون جنهن ۾ سروڻ سنگهه سوڍو 61 رنسون ٺاهيون. جواب ۾ young star cricket club Chhor آخري اوور جي ٽين بال تي ڇهه وڪيٽن جي نقصان تي ٽارگيٽ پورو ڪري فائنل کٽي ورتو. ينگ اسٽار ڪرڪيٽ ڪلب طرفان رفيق ڀيو 69 رنسون ٺاهيون. اهڙي طرح young star cricket club Chhor پنج چار وڪيٽن تان فائنل کٽي ورتو. آخر ۾ مهمان خاص حاجي قاسم نوحڙي، جمال الدين نوحڙي، وقاص قريشي، بليور سنگهه سوڍو، منور نوحڙي، الطاف آريسر، خالد حاجي، انور سومرو، فقير برڪت مڱريو، استاد دين محمد نوحڙي، عمر اعجاز نوحڙي، رحيم ڀيو، فقير علي مڱريو، سروڻ سنگهه سوڍو، لال محمد نوحڙي، يوسف ايس ٽي، دولت پٺاڻ، شهزاد سومرو، صدام نوحڙي، خير محمد ڀيو، گمشاد انڙ ۽ ٻين پاران ونر ٽيم جي ڪئپٽن حمير سنگهه سوڍو کي winner trophy ۽ cash prize, runner team جي ڪئپٽن عزيز الله نوحڙي کي runner trophy ۽ cash prize, man of the match Rafiq Bhio man of the series Sarwan Singh Sodho best bowler Asghar Bhio best all rounder Sandeep Sodho best umpires Jamal Uddin Nohri ۽ Abdul Razzaq Arisar best commentator Kalyan Singh Sodho Faqir Khair Muhammad Bhio ۽ Raja Hanif best scorers Asif Appu ۽ Rehman Nohri best photographer N M ۽ Ali Haider Samejo کي ٽرافيون ڏنيون.